Aluminum chloride is used in the manufacturing of rubber. It is produced by allowing aluminum to react with chlorine gas at 650 degree centigrade. Equation مليل آهي aluminum plus chlorine ٺهي ٿو aluminum chloride. When 160 gram aluminum reacts with excess of chlorine, 650 gram of aluminum chloride is produced. In an experiment, 160 gram aluminum react ڪري کوڙ ساري ڪلورين سان ته 650 گرام الومينم ڪلورائيڊ ٿو ٺهي. اها آهي پريڪٽيڪل ييلڊ يا actual yield. ۽ What is the percentage yield? ۽ Percentage yield find ڪرڻ لاء پاڻ کي کپي هڪڙي ته ايڪچوئل ييلڊ يا پريڪٽيڪل ييلڊ جيڪا مليل آهي 650 گرام ۽ ٻي ٿيوريٽيڪل ييلڊ جيڪا 160 گرام الومينيم مان ملڻ کپي اڪارڊنگ ٽو the equation. هاڻي ڏسو چئي ٿو 160 gram of aluminium reacts with excess of chlorine, mass هن هڪڙي جو مليل آهي ۽ هن جو ماس فائنڊ ڪرڻو آهي. الومينيم جو ماس آهي 27، لکون ٿا هتي مولر ماس، جنهن جو ماس گيون آهي ان جو مولر ماس لکون 2 انٽو 27، اهو ٿي پوندو 54 گرام. وري هن جو مولر ماس لکون جيڪو فائنڊ ڪرڻو آهي پاڻ کي، aluminium chloride AlCl3، aluminium 27 plus 3 into 35.5، هاڻي هي ٿي پوندو 27 پلس 3 انٽو 35.5، اهو هوندو 106.5. هن کي جيڪڏهن پلس ڪيون ته اهو ٿو ٿئي 133.5. الومينيم جو ماس 2 انٽو 133.5 ۽ هن کي جيڪڏهن 2 سان ملٽيپلاء ڪيون 133.5 انٽو 2 ته هتي 267 گرام. هاڻي هن جو گيون ماس آهي اسان کي اهو جهڙوڪر ماس ماس رليشن شپ آهي، گيون ماس 160 گرام ۽ هن جو ماس فائنڊ ڪرڻو آهي. ٿيوريٽيڪلي گهڻو ملڻ کپي، ڏسون گيون ويليو جو استعمال آخر ۾ ڪندا آهيون. پهريان لکنداسون 54 گرام aluminum produce AlCl3 aluminum chloride is equal to 267 gram. 1 gram تي ڪيترو aluminium? 1 gram aluminium will produce AlCl3 equal to 267، هي وڃي ڊوائيڊ ڪريس upon 54، therefore هاڻي given value جيڪو 160 gram aluminium produce AlCl3 equal to 267 upon 54 into 160. هاڻي هن کي جيڪر سمپليفائي ڪجي ته الومينيم ڪلورائيڊ ٿيوريٽيڪلي گهڻو استعمال ٿيندو، گهڻو پروڊيوس ٿيندو، سو 267 انٽو 160 ڊوائيڊڊ باء 54 جو 791، 791 گرام. اها آهي ٿيوريٽيڪل ييلڊ. هاڻي پرسنٽيج ييلڊ فائنڊ ڪرڻ جي لاء پهريان لکونس ٿيوريٽيڪل ييلڊ، معنيٰ theoretical yield aluminium chloride produce ٿيڻ کپي 791، theoretical yield is equal to 791 ۽ actual yield يا practical yield, actual yield practical yield جيڪا گيون آهي 650 gram of aluminium chloride, 650 gram, this is gram. هاڻي پرسنٽيج ييلڊ فائنڊ ڪبي. پرسنٽيج ييلڊ جو فارمول آهي ته percentage yield is equal to actual yield upon theoretical yield into 100. Percentage ڪڍبي. ايڪچوئل ييلڊ، هي ٻئي ويليو اسان جي سامهون آهن، 650 اپان 791 انٽو 100. هاڻي هن کي ملٽيپلائي ڪيو، 650 انٽو 100 ڊوائيڊڊ باء 791. اهو جواب ٿو اچي وڃي 82.17%. هاڻي جواب کي جيڪر هيڏانهن کڻي لکون ٻيهر ته percentage yield of AlCl3 is equal to 82.17% اهو جواب آيل آهي.